اهلا بيكم كتاكيتي الحلوين، لسه مكملين مع بعض. احنا لسه في اللونج اي. يعني ايه المقطع اللي لما اشوفه make the sound اي sound بالراحه خالص كده؟ عندنا letter اي والletter اي الاتنين مع بعض make the sound اي sound. make the sound ايه؟ اي اي. يعني لما اشوف اي واي يبقى الساوند بتاعهم ايه؟ اي اي. تعال نجرب كده مع بعض، سهل جدا جدا جدا. ها بي make the sound ب ب ب. اي واي ها make the sound ايه؟ اي ب ب واي تبقى perfect. انت شاطر خالص. ها ب ب واي تبقى بي بي. ها the next word. ها what is on letter S? what is on letter L? E سلاح الاتنين مع بعض سلاح وإي sleep perfect. شاطرين خالص. okay the next word. what is on letter T? the T make the sound ta above air هوا كتير ta الاتنين مع بعض together make the sound tra وإي tra وإي tra وإي. ها perfect. tree. the next word. ها what is on letter S? H together make the sound ايه؟ ها فاكر digraph الاس والH الاتنين make the sound ايه؟ ش وإي شي وإي شي shape. the last word. التي والH. ها حد شطور فاكر التي والH كان sound بتاعها ايه؟ soft كانت ناعمة. وإي إي three. يبقى هنا احنا بنركز على ايه يا ابطالي؟ ان الاي make the sound ايه؟ اي make the sound ايه؟ اي. ها بي listen سامع الاي؟ اي بي sleep tree shape okay three وبكده ابطالي الحلوين نكون اكدنا ان الاي المقطع الصغنطوط ده make the sound اي sound.